ته مان اهو چانهه ڇو ٿي پيئان؟ ڇو ٿي پيئين ماما؟ ڪنهن جي يادن کي مٽائڻ. هوڏانهن تنهنجو ڊيڊي نامراد خان اسان کي ناڪ آئوٽ جي چڪر ۾ آهي. ڪاش ڊيڊي جيڪڏهن اڄ ماما زنده هجي ها. ها ته پوء ڪهڙا ڪوٽ فتح ڪري ها. توکي به ڪنهن چيو ته هن عمر ۾ ويهي ڪري اڇليون ڏي. نڪري پئي نه گوڏو. مائي پٽ، تو ته چيو پئي اڄ شاداب هن جو پيء جي رشتي لاء ايندا، پر اڃا تائين آيا ته ڪونه. ماما ايندا، ان جي ڪري ته توکي چيو هوندو ته چانهه شاداب ۽ ان جي ڊيڊيء سان گڏ پيئنداسين. پر تون منهنجي هڪ نه ٻڌي، ٻاٽو چاڙهي ويهي رهينء. ماهي، توکي ته خبر آهي نه، شام ٿيندي ئي مون کي چانهه جي ڪيڏي نه ٻاڙ لڳي ويندي آهي. ماما، الله تنهنجي اها ٻاڙ لاهي. سڄو ڏينهن ٿي چانهه پين، پوء به تنهنجي اها ٻاڙ نه ٿي لهي. ڊپ ٿو لڳي ڪٿي توکي شگر نه ٿي وڃي. ماهي پٽ، توکي ڪهڙي خبر ته مان اها چانهه ڇو ٿي پيئان؟ ڇو ٿي پيئين ماما؟ ڪنهن جي يادن کي مٽائڻ. ماما، ڪنهن جي يادن کي؟ ڊيڊيء جي يادن کي؟ ڪنهن جي ياد ڏياري اٿئي، سڄو رومانٽڪ موڊ خراب ٿي ويو. تنهنجي هن مرياد پيء سان منهنجي سڄي عمر لڳي ئي ڪونه. ۽ جنهن سان دلڙي لڳي هئي، ان قدر ئي ڪونه ڪيو. ماما، توهان جا گهڻا فرينڊ هئا؟ ڪي 8 10 هئا؟ الائي پٽ، مون گهڻا ڪونه هيا، پر هنن مان هڪ ته مون سان شادي ڪرڻ لاء به تيار هو. پر هو تنهنجي نانا جان کي پسند ڪونه آيو. پر مون به ان سان نڀائڻ جي پوري پوري ڪوشش ڪئي. چيومانس، جانو، ڊيڊي نٿو مڃي ته ڇا ٿيو، هل ته ڀڄي هلون. پر منهنجو جانو ڏاڍو شريف هيو. مون کي چيائين، اها منهنجي پيار جي توهين آهي. پوء اهو حادثو ٿي ويو. ڪهڙو حادثو ماما؟ اهو ئي تنهنجي ڊيڊي ئي منهنجي شاديء جو. ٿا هي رهن پر هجن حياتي، رٺا هي رهن پر هجن حياتي. ڀلي پيار سن سهڻا ڀلي پيار سن پر هجن حياتي ڏٺا هي رهن. هاء هاء جيئن جيئن عيد ويجهو ايندي آهي مون کي پنهنجا جانو ياد ايندا آهن. ماما پنهنجي هن پوڙهي عشق تي اهو روئڻ پٽڻ بند ڪر. لڳي ٿو منهنجو جانو اچي ويو پنهنجي ڊيڊيء سان گڏ. مان ڏسان ٿي. ها پٽ منهنجا ارمان ته اڌورا رهجي ويا. شل تنهنجا ارمان پورا ٿين. اسين ته رهياسين اڌورا اڌورا، اسين ته رهياسين بس اڌورا اڌورا. بهارو ڦول برسائو ميرا محبوب آيا هي ميرا محبوب آيا هي بهارو ڦول برسائو ميرا محبوب آيا هي ميرا محبوب. مراد تون مون کي نامراد ڪري ڪاڏي هليو ويو هئين؟ نه رسيا، رسيا، مان توکي ڪٿي ناهي ڳوليو. تون الائي ڪٿي گم ٿي وئي هئين. مان چنڊ ستارن کان، هوائن کان تنهنجي باري ۾ پڇندو رهيس. الائي ڪيڏانهن هلي وئين. مون به توکي گلن جي خوشبو ۾ ۽ ٻارڙن جي معصوم مرڪن ۾ پکين جي گيت ۾ ڳوليو آهي مراد. مراد، مون توکي ڪيڏو چيو هو، تون غريب آهين ۽ منهنجو پيء توکي سڱ ڪونه ڏيندو. کي تون ته ڀڄائي هل، ڀڄائي هل، پر تو منهنجي هڪ نه مڃي. اسين ٻئي جدا ٿي سڪن پنن جيان پولارن پاتن ۾ وکري وياسين. مراد، مراد، رضيه، رضيه. مائي، مان چوان ٿو ڇڏ انهن پوڙهن کي ته پنهنجي ناڪام عشق تي ويهي پيا روئن. هل پاڻ هلون ٿا هتان. ها جانو هل ته هلون. هل. مراد. تنهنجو ڪم سڌير. مان توکي چيو هن کان پري رهجان. مراد. هاڻي مون کي نه ڇڏي وڃجان. نه رضيه. مراد. مان توکي نه ڇڏيندو. اڄ سڄڻ مون عيد ڪئي، يار جو ديدار ٿيو، يار جو ديدار ٿيو، دوست جو ديدار ٿيو. اڄ سڄڻ مون عيد ڪئي، سڄڻ مون عيد ڪئي. اڙي تون ڪهڙي وال آئين؟ ڇورا ساهه ڪڍي ڇڏيو ئي منهنجو ته. اهي توڏا ڦاڙي ڇا ٿو ڏسين؟ ڏسان ٿو ڊيڊي ته مميء جي مرڻ کان پوء توهان کي ٿي ڇا ويو آ؟ ويا هئاسين آنٽي رضيه کان ان جي ڌيء جو رشتو وٺڻ، پر آنٽي رضيه سان ته توهان پنهنجو رشتو ڳنڍي آيا آهيو. اڙي پٽ، تون انهن ڳالهين کي نه سمجهندين. تون اڃا ٻار آهين. اهي دلين جا رشتا ته اڳي ئي جڙيل هيا. اڄ ته رڳو ترها تازا ٿيا آهن. ڪاش ڊيڊي جيڪڏهن اڄ ماما زنده هجي ها. ها ته پوء ڪهڙا ڪوٽ فتح ڪري ها. چڱو ٿيو چنڊري مري وئي. ڇا ٿيو آ ڊيڊي؟ شاداب پٽ، جيئن تون سمجهين پيو نه، ائين ڪونه ٿئي ها. ڇا نه ٿئي ها ڊيڊي؟ مراد مان نامراد نه ٿئي ها. تنهنجي ممي منهنجي ۽ رضيه جي وچ ۾ بار بار ديوار نه بڻجي سگهي ها. سازشي ٻه وڙهائو اها تنهنجي ممي. ڏس ڏس ڊيڊي، منهنجي مميء کي نه ڳالهاء. ڇو نه ڳالهايان؟ مان ڳالهائيندس. هاڻي اهو ماهين سان شادي ڪرڻ وارو ڀوت پنهنجي دماغ مان ڪڍي ڇڏ. هاڻي ماهين جي ماء رضيه سان مان شادي ڪندس. مان. ڊيڊي، هاڻي مان به ڏسان ٿو ته توهان ٻئي پوڙها کڳ ڪيئن ٿا شادي ڪيو. دل ڌوئي دکيء ۾ رکي ڇڏ. تون منهنجو پٽ آهين. مان تنهنجو پيء آهيان. پاڻهي ڏسندين. هڪ اک تنهنجي روئيندي، هڪ اک تنهنجي کلندي. پوء توکي خبر پوندي. خامخواه آيو آهي مون کي سمجهائڻ لاء. اڙي بند ٿي نه. هن کي رک. جهڙي ٿئي مست جواني تهڙي آ رات سهاني جهڙي ٿئي مست جواني تهڙي آ رات سهاني ڪيهون يار ڪيون پيار ڇڏ وڃان وڃان او ڇڏ وڃان وڃان جهڙي ٿئي مست جواني. جانو جانو ڇا ٿيو جانو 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 اٿ جانو ڇا ٿيو جانو ڇا ٿيو جانو منهنجو گوڏو لڳي ٿو ته ڍڪڻي نڪري وئي. ويري سيڊ. ڏسي ٿو جانو مليا آهيون به ڪهڙي حالت ۾ جو گوڏا ئي ڪم نٿا ڪن. اسين بس رهياسين اڌورا اڌورا. جانو توکي به ڪنهن چيو ته هن عمر ۾ ويهي ڪري اڇلي هوڏي نڪري پئي نه گوڏو. ائي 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 جانو منهنجي گوڏي جو ڪو قصور ڪونهي بس ٿورو مان جذباتي ٿي ويو هوس. چڱو چڱو ماٺ ڪري ويهه. تون هاڻي ويهه مان بام کڻي اچان. اچي آڍ ڏيئين ٿي. آء آء جلدي کڻي آ. آء. اي هو ڪڏڪا ڏئي ڏئي پنهنجي ڍڪڻي ڪڍي وڌي اٿئي. هاڻي پئي ڏئي دانهن پوي جانو ائي گوڏو ٽنگ. هيلو جانو. جانو تون پنهنجي ماء کي سمجهائين نٿي؟ هي ڀلا ڪا عمر آ سندس عشق ڪرڻ جي؟ انهيء پوڙهي کڳي جي اها عمر آ عشق ڪرڻ جي؟ جانو شروع کان ئي نه مون کي تنهنجي ماء پٽڙيء کان لٿل نظر ايندي هئي. پوڙهي گهوڙي بي لگام. جيئن نه جانو، مون کي ته تنهنجو پيء پٽڙيء ته لٿل نظر ٿو اچي. شڪل مان ئي آواره ٿو لڳي. هاڻي نه تون پنهنجي ماء کي چئو ته هو ويهي ڪلام ڳائي. حياتي حسن وارن سان گذارڻ ڪو گناهه ڪونهي. حياتي حسن وارن سان گذارڻ ڪو گناهه ڪونهي. پائي هي پيچ پريتن جا گذارڻ ڪو گناهه ڪونهي. حياتي حسن وارن سان گذارڻ ڪو گناهه ڪونهي. آه وڏو حسن آ تنهنجي پيء ۾. اصل رات جو چنڊ ٿو جهولي انهي ممڙي جي اڱڻ ۾. چڱو جانو ڇڏ انهيء ڳالهه کي هاڻي. اهو سوچ ته هاڻي انهن جهونن جي دل ۾ جيڪا اها عشق جي ڏونڌڙي دکي رهي آ، اها ڪيئن وسائجي؟ سوچ جانو سوچ. ائين نه ٿئي جو اهي جهونا ڀنڀور کي باهه ڏئي ڇڏين. ها جانو، ڪجهه سوچڻو پوندو، ڪجهه ڪرڻو به پوندو. نه ته مما جي دنيا ته آباد ٿي ويندي، پر منهنجي دنيا برباد ٿي ويندي. تنهنجي ماء جي ڪري منهنجي به. جي نه، تنهنجي ان موقعي پرست پيء جي ڪري. اوڪي جانو اوڪي، ناراض ڇو ٿي ٿين، I agree with you. جيڪڏهن اسان ائين پاڻ ۾ وڙهندا رهنداسين ته اسان جا ٻيا دشمن اسان جي محبت جو گلشن اجاڙي ڇڏيندا. سوچ جانو سوچ. اوڪي جانو، مان به سوچيان ٿي تون به وڃي سوچ. باقي ڪرڻو ڇا آهي؟ ته پوء پاڻ ٻئي ڪانٽيڪٽ ڪريون ٿا. اوڪي جانو اوڪي. مراد توهان اچو اچو اچو. رضيه جانو. مون کي توسان گهاريل محبت جو هڪ هڪ لمحو ياد آهي. تون مون کي ائين ميارون نه ڏيندي ڪر. نه جانو، مان توکي ميارون ڪونه ٿي ڏيان. بس مان تن سنهري پلن کي ياد ٿي ڪيان، جن ۾ توهان سان گذاريل محبت جو هڪ هڪ پل قيد آهي ۽ اڄ ڪافي ڏينهن کان پوء سٺو ڊنر ڪيو آهي. جانو، مان پيزا کائڻ کان اوائڊ ڪندو آهيان، پر توهان جي پرزور فرمائش تي مون جيڪي شام جو پيزا کاڌا، انهن منهنجي پيٽ ۾ گڙٻڙ ڪري ڇڏي. هاء هاء، خبر ئي ناهي. الائي منهنجي قسمت ۾ ڇا لکيل آهي. ايترن ڏينهن کان پوء اوهان سان ملاقات ٿي آهي، پر جانو، منهنجي گهر ۾ قدم رکندي ئي پهرين اوهان جو گوڏو خراب ٿي پيو، هاڻي پيٽ خراب ٿي پيو آهي. اصل ۾ جانو، منهنجي قسمت ئي خراب آهي. ها جانو، مون کي به ٿورو ٿورو ائين لڳي ٿو پيو. نه ته هڪ ڏينهن ۾ مون سان ايترا حادثا ڪڏهن ڪونه ٿيا آهن. ۽ هڪ ٻي مصيبت لاء تيار ٿي وڃ پوڙها. گهر ۾ جيڪو به سامان اٿئي سڀ ڪڍي اسان کي ڏي. ڌاڙيل صاحب، توهان ته مون کي الڙ ۽ غير تجربگار پيا لڳو. پوڙها، گهڻو فري نه ٿي. تون سدائين غلط وقت تي غلط ٽنگ اڙائيندو آهين. ۽ ان جو نتيجو به تون جلد ڏسي وٺندين. پٽ، توهان غلط سمجهي رهيا آهيو. مراد صاحب جو چوڻ جو مقصد اهو نه هو. تون ماٺ ڪر پوڙهي، تون وچ ۾ نه ڳالهاء. ڇا غلط آ ڇا صحيح آ، اسان خوب سمجهون ٿا. اسان کي سڀ خبر آ، توهان ٻين جي دنيا برباد ڪري پنهنجي دنيا آباد ڪئي آ. ها، ٻين جي خوشين تي راتاها هڻڻ وارا خود غرض انسانو! ياد رکو توهان به خوش گذاري نٿا سگهو. پر ابا ناراض نه ٿيجو، توهان اهو ته ٻڌايو توهان ڌاڙيل آهيو يا ڪجهه ٻيو؟ ها ڇو پوڙهي، توکي شڪ آ يا؟ اڙي ڇورا، گهڙي گهڙي مونکي پوڙهي نه چئو. ۽ منهنجي شادي جو سمو پيو هلي، هي آهي جو گهڙي گهڙي پوڙهي پوڙهي. اي جي ڌاڙو هڻڻ آيا آهيو ته ڌاڙو هڻو. اتان هلندا ٿيو. مٿو نه هڻو گهڻو. ساٿي، هي گستاخ پوڙهي ڇا ٿي چئي؟ ساٿي ٻڌ ئي ڪونه، هيء پوڙهي شادي جي مهل ۾ آ. هن عمر ۾ شادي؟ او ابا، او ڀائو ڌاڙيل، مون کي ٻن منٽن جي مهلت ڏيو. منهنجو پيٽ ڏاڍو خراب آ. گڙٻڙ آ منهنجي پيٽ ۾. مان بس ويم ۽ موٽي ٿو اچان پيو. ٻڙا، سچ ٻڌاء، تون هنن پيزن مٿان عشق جي ڦڪي کاڌي آ نه؟ تڏهن تنهنجو پيٽ خراب ٿيو آهي نه؟ بس پٽ، توکي ڇا ٻڌايان، مون کي رضيه سان پراڻو عشق آ. ٻڙا، ڪڏهن ايڪسپائر ڊيٽ دوا پيتي اٿئي؟ ها ابا، هڪ دفعو غلطي سان پيتي هيم. مردي مردي بچي ويم. پر هاڻي ڪونه بچندين. ها پوڙها، ايڪسپائر ڊيٽ عشق ان کان به وڌيڪ خطرناڪ اٿئي، ان کي پيئڻ ڇڏي ڏي. تنهنجو پيٽ خراب آ، اسان گهڻو گند ڪرڻ نٿا چاهيون. ٻيهر توکي هتي نه ڏسون. ۽ جي ڏٺوسين ته وڏو گند ٿيندو. اچ ساٿي. نوان ۽ سهڻيا. او ابا، او ڌاڙيل، ان کي ته پري ڪر، ڇٽي نه وڃي. ائين نه ٿئي جو هيڏي ڌماڪو ٿيڻ جي بجاء هيڏي نه ڌماڪو ٿي وڃي. پيزن منهنجي پيٽ ۾ ڏاڍي گڙٻڙ ڪري ڇڏي آهي. مان اچان ٿو. اي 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 پيزا. جانو. پيزا. جانو. پيزا. جانو. ماهين پٽ، رات ڪاڏي هلي وئي هئين؟ ڇو ماما، ڪو ڪم هو ڇا؟ رات وڏو ايونٽ ٿيو هو گهر ۾. ڌاڙيل گهڙي آيا هئا گهر ۾. هي ته شڪر آهي جو مراد گهر ۾ هو. ماما، منهنجي هن مراد کان وڌيڪ ٻيو ڌاڙيل ٿي سگهي ٿو ڇا؟ اسان جي لائيف ۾ هن جي انٽري ڇا ٿي آ؟ اسان سڀ ئي نامراد ٿي ويا آهيون. ها، ٿي سگهي ٿو پٽ، پر منهنجون مراديون ته پوريون ٿيڻ واريون آهن. جي نه. ماما عيد کان پهرين شادي اسان جي ٿيندي. شاداب ۽ مان رات شاديء جي شاپنگ به ڪري آيا آهيون. اونء به ماما لائيف ۾ انسان هڪ ئي دفعو شادي ڪندو آ ۽ اها شادي ته توهان پهريون ئي ڪري ويٺا آهيو منهنجي ڏاڏيء سان. نه پٽ، تنهنجي ڊيڊيء سان منهنجي شادي نه پر بربادي ٿي هئي. شادي ته منهنجي مراد سان هاڻي ٿيندي، اها به عيد کان اڳ ۾. عيد کان پوء اسان هني مون منائڻ وينداسين. ڇا ٻڌئي؟ هني مون معنيٰ ته ماکيء کان مٺو چنڊ. Murad is really my honeymoon. Hello جانو. جانو ڪاڏي مري وئين؟ سوري جانو ڪاٿي هئين؟ آئون ٿورو آئوٽنگ تي ويو هيس. حيرت آهي شاداب تون آئوٽنگ جي چڪر ۾ آهين ۽ هوڏانهن تنهنجو ڊيڊي نامراد خان اسان کي ناڪ آئوٽ جي چڪر ۾ آهي. جانو تون ٿي ڳالهه نه سمجهين مون. جانو تنهنجو ڊيڊي ۽ منهنجي ماما عيد کان پهريون شادي ڪرڻ وارا آهن. جيڪڏهن اسان جي هنن کان پهريون شادي نه ٿي ته سمجهه پاڻ ٻئي هميشه جي لاء ناڪ آئوٽ. نه جانو اهي جهونڙا پنهنجي پيار کي ناڪ آئوٽ نٿا ڪري سگهن. تون بس تياري وٺ. جانو پهريان پاڻ ڪنهن شاندار جڳهه تي هلي شادي ڪنداسين ۽ ان کان پوء عيد منائينداسين. هاڻي ته خوش آهين نه؟ ۽ جانو هني مون؟ جانو هني مون به ملهائينداسين. او ماء سويٽ هني مون. ٺيڪ آ جانو مان توهان جو رات انتظار ڪندم. ٺيڪ آ جانو. هلو جانو. ها جانو پوء اڄ توهان اچو ٿا عيد ۽ شادي جي شاپنگ ڪرڻ؟ نه جانو هڪ وڏي ايمرجنسي ٿي پئي آ. ڇا ٿيو جانو؟ جانو هينئر مون شاداب کي ماين سان ڳالهه ڪندي ٻڌو آ. اڄ رات هو گهر ڇڏي ٻئي هنڌ وڃي شادي ڪندا. ۽ جانو پنهنجي محبت جو ڇا ٿيندو؟ نه جانو هي مراد توکي بار بار نامراد ٿيڻ ڪونه ڏيندو. مون سڄي زندگي اوهان سان شاديء جون حسرتون سيني ۾ سانڍيون آهن. نه جانو، اسين شاداب ۽ ماهين کان پهريان ئي گهر ڇڏي هلي شادي ڪنداسين. هيء شادي کپي، کپي، کپي. ٺيڪ آ جانو، مان رات توهان جو انتظار ڪندس. پر جانو، منهنجو گوڏو ڪم ڪونه ٿو ڪري پيو. تون گوڏي جو فڪر نه ڪر، تون محبت جو فڪر ڪر. اهو ٻڌو نه اٿئي؟ محبت ڪي دم سي يي دنيا هسين هي، محبت نهين هي تو ڪجهه ڀي نهين هي، محبت ڪي دم سي. ٺيڪ آهي جانو، اڄ رات مان شاداب کان پهريان تو وٽ پهچي ويندس. اوڪي جانو، see you and take care. Okay ٺيڪ. هل جانو جلدي ڪر ته هتان ڀڄي هلون. پنهنجي منزل ڏي هلون جتي پنهنجي پيار جا دشمن ۽ ماهين ۽ شاداب نه اچي وڃن. ها جانو ها جلدي هلون ٿا پيا هتي اسان جي پيار جا دشمن اسان کي رهڻ به ڪونه ڏيندا هل اسين پنهنجي نئين دنيا ٿا هلي وسايون. ها ڪاڏي ڪاڏي؟ گهر ۾ توهان نه اسان وينداسين. شاداب ۽ مان. جانو ڪاٿي آهين؟ جانو ايڏي دير؟ مان هتي ويهي ويهي اڪڙجي ويو آهيان. جانو ايڏي وڏي دير؟ جانو تون سدائين دير ڪندو آهين. هي توکان اڳ هتي پهتو آهي. جانو، مون کي گوڏي جو سور آ نه. ماما، انڪل ڊس ڪواليفائيڊ آهي. ڊيڊي، توهان پنهنجي گوڏن جو مڪمل علاج ڪرائي پوء اچجو. مون کي توهان جي گوڏن جو ڪيس سيريس ٿو لڳي. شاداب پٽ، تون پنهنجي ڊيڊي سان ائين نٿو ڪري سگهين. آها، حالت ڏس. گوڏن ۾ سور لڳو پيو آهي، هلڻ ۾ ٽنگيون نٿيون ٿين، هليا مڙس شادي ڪرڻ. هه.